ہݨ اڳلی حدیث سݨ، حضرت عمر پاک منبر رسول تے ٻیٹھن، خطبہ ݙیندے ٻیٹھن جمعہ دا۔ اچانک عثمان غنی آئن، حضرت سیدنا عثمان غنی مسجد نبوی دے وچ داخل تھئن۔ میرے پاک عمر خطبہ ݙیندے ٻیٹھن تے حضرت عمر پاک جلدی جلدی، اے سارے کول وی ہے نا، جلدی جلدی مسیت دے وچ وڑن تے مسینے، آپ دے جسم دے وچوں پسینہ آیا ودا ہئی۔ عمر پاک نے پروں کول ݙیکھ گھدا۔ تے آپ ٻیٹھن نا، حضرت عثمان غنی، آپ تاں خطبہ ݙیندے ٻیٹھے ہن۔ عثمان غنی جݙاں مسیت وچ ٻیٹھن نا، حضرت عمر پاک خطبے دے دوران فرمائے، اے عثمان، پہلے توں ونڄ گھر، اپݨا لباس چینج کر، اپݨا غسل کر، ول ونڄ کے اللہ دے گھر وچ آویں، اساں تیرا انتظار کریسوں نماز دا، توں پہلے اپݨے آپ کوں صاف ستھرا کر کے آ۔ کیوں؟ تیری وجہ توں کئی مسلماناں کوں تکلیف تھیسی تے اللہ دے فرشتاں کوں تکلیف تھیسی۔ اڳلی حدیث، نبی پاک صلی اللہ تعالیٰ